اڇا ماوا ڪولهي توهان اهو ٻڌايو ته هن مهانگائي جي دور ۾ هاريء جي زندگي ڪيئن ٿي گذري؟ ادا هاري جي زندگي اهو آهي ته هينئر مهانگائي لڳي پئي آهي ان کي ويچاري کي آهي سور غريب ماڻهو آهي ان کي معنيٰ اٽو واٽ جيڪو معنيٰ ان کي چانهه پاڻي کپي اهو ته سورن جي آهي زندگي ته ان کي معنيٰ زميندار ڪجهه معنيٰ ڏيندو ان جو حساب ڪتاب ته پوء هو ويچارو ڪجهه نه ڪجهه هلي سگهي ٿو اڳتي. پر هينئر موجوده جيڪي حالتون آهن ان ۾ هاريء جي پوري ٿئي ٿي اٽو يا لوڻ آهي گهر جون جيڪي روزمره جون شيون آهن اهي آهن يا ڪپڙو لٽو آهي اهو ان حساب سان هاريء جي پوري ٿئي ٿي نه. ته ان جي لاء ته هاري جي پوري ٿئي ڪونه ٿي معنيٰ هينئر مهانگارت لڳي پئي آهي اٽو به مهانگو کنڊون چانهيون سڀ مهانگيون ته تنهن جي ڪري معنيٰ اهو اسين معنيٰ هاري جي معنيٰ زندگي معنيٰ سورن ۾ آهي. معنيٰ هاريء جو گذارو ڪونه پيو سٺي نموني سان ڪونه پيو ٿئي. نه هاري جو گذارو ڪونه ٿو ٿئي. صحيح صحيح.